ئەنگلىيە پارلامېنتىدىكى كونسېرۋاتىپلار ھۆكۈمەتنىڭ خىتايدىن تېخىمۇ كۆپ قۇياش ئېنېرگىيە تېخنىكىسى كىرگۈزۈش پىلانى خىتاينىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى مەبلەغ بىلەن تەمىنلەش خەۋپىنى كەلتۈرۈپ چىقىرىدىغانلىقىنى ئاگاھلاندۇرغان. ئەنگلىيە تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، كونسېرۋاتىپ پارلامېنت ئەزالىرى باش ۋەزىر بورىس جونسوننىڭ ئەنگلىيەگە ئېھتىياجلىق بولغان ئېنېرگىيەنى قۇياش ئېنېرگىيەسى بىلەن تەمىنلەشنى زور دەرىجىدە ئاشۇرۇش ئارقىلىق قامداش پىلانى خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىقى ئۈستىگە قۇرۇلغان قۇياش ئېنېرگىيەسى بازىرىغا مەبلەغ سېلىش خەۋپىگە ئېلىپ بارىدۇ، دەپ قارىغان. پاكىستان پارلامېنتى تارقىتىۋېتىلگەندىن كېيىن، باش مىنىستىر ئىمران خاننىڭ ۋەزىپە ئۆتەش مۇددىتى رەسمىي ئاخىرلاشتى. ئۆكتىچىلەر پارلامېنتتا كۆپ سانلىقنى ئىگىلىگەندىن كېيىن، پاكىستان باش مىنىستىرى ئىمران خانغا قارشى ئۆتكۈزۈلمەكچى بولغان ئىشەنچسىزلىك بېلەت تاشلىشى ئاساسىي قانۇنغا خىلاپ دەپ رەت قىلىندى. پىرېزىدېنت ئارىف ئالۋى بولسا بۇ ئۆتكەلدىن ئامان قالغان باش مىنىستىر ئىمران خاننىڭ تەلىپىگە بىنائەن، پارلامېنتنى تارقىتىۋېتىشنى قارار قىلدى. بۇنداق بولغاندا، 90 كۈن ئىچىدە سايلام ئۆتكۈزۈلۈپ، يېڭى باش مىنىستىر سايلاپ چىقىلىشى كېرەك. لېكىن ئىمران خاننىڭ ۋاقىتلىق ھۆكۈمەتنىڭ باش مىنىستىرى تەيىنلىگۈچە 15 كۈن باش مىنىستىر بولىدۇ. يەكشەنبە كۈنى خىتايدا 13 مىڭدىن ئارتۇق يېڭى يۇقۇملانغۇچى بايقالغان. يۇقۇم سەۋەبىدىن ئۆلگەنلەر ھەققىدە ئۇچۇر بېرىلمىدى. ئەمما بۇ خىل ئەھۋال يېقىنقى 2 يىلدىكى ئەڭ يۇقىرى چەككە يەتتى. خىتايدا باشقا دۆلەتلەردىن پەرقلىق ھالدا يۇقۇملانغۇچىلارنى نۆلگە چۈشۈرۈش سىياسىتى يۈرگۈزۈلمەكتە. گەرچە 3-ئايغىچە يۇقۇملانغۇچى سانى 1000نىڭ ئاستىدا كونترول قىلىنغان بولسىمۇ، لېكىن يېقىندىن بۇيان ئومىكرون ۋارىيانتىنىڭ تەسىرىدە يۇقۇملانغۇچىلار سانى شىددەت بىلەن ئاشماقتا. خەۋەر قىلىنىشىچە، چەت ئەل ئىستىخبارات ئورگىنىدا ئىشلەيدىغان بىر قازاقىستان پۇقراسىنىڭ قازاقىستان پىرېزىدېنتى ۋە بىر قىسىم يۇقىرى دەرىجىلىك ھۆكۈمەت ئەمەلدارلىرىنى قەستلەپ ئۆلتۈرۈشنى پىلانلىغانلىقى پاش بولۇپ قالغان ۋە قولغا ئېلىنغان. بۇ جاسۇسنىڭ يەنە دۆلەت ئىچىدە رۇسىيەگە قارشى تەشۋىقاتنى ئىلگىرى سۈرۈش ۋە ئىجتىمائىي تاراتقۇلاردا مۇناسىۋەتلىك يازمىلارنى تارقىتىش ئارقىلىق جەمئىيەتتە رۇسىيەگە قارشى كۆز قاراشلارنى يارىتىش مەجبۇرىيىتىنى ئادا قىلغانلىقىنى تەكىتلىدى. كرېمل سارىيىنىڭ باياناتچىسى دىمىترىي پېسكوف رۇسىيەنىڭ تەبىئىي گاز ئېكسپورتىدا يولغا قويغان رۇبلى پۇل تۆلەش سىستېمىسىنىڭ باشقا ئېكسپورت مەھسۇلاتلاردىمۇ يولغا قويۇلىدىغانلىقىنى بىلدۈردى. يەنە بىر تەرەپتىن، رۇسىيە بىخەتەرلىك كېڭىشىنىڭ مۇئاۋىن رەئىسى دىمىترىي مېدۋېدېۋ موسكۋانىڭ پەقەت دوستانە دۆلەتلەرگىلا يېمەكلىك ۋە ئاشلىق ئېكسپورت قىلىدىغانلىقىنى ھەمدە بۇ دۆلەتلەرنىڭ رۇبلى ياكى ئۆزىنىڭ دۆلەت پۇلىدا پۇل تۆلەيدىغانلىقىنى ئېيتتى. ژۇرنالىست جامال كاشىقچى دېلوسىدا تەپتىشنىڭ سوتنىڭ توختىتىلىشى ۋە ھۆججەتلەرنىڭ سەئۇدى ئەرەبىستانغا يۆتكىلىشىنى تەلەپ قىلىشى بىلەن دۇنيانىڭ نەزىرى تۈركىيە بىلەن سەئۇدى ئەرەبىستاننىڭ مۇناسىۋىتىگە يۈزلەندى. 2018-يىلى 10-ئاينىڭ 2-كۈنى سەئۇدى ئەرەبىستاننىڭ ئىستانبۇلدىكى باش كونسۇلخانىسىغا كىرگەن ژۇرنالىست يازغۇچى جامال كاشىقچى غايىب بولغان ۋە كېيىنچە سۇيىقەستكە ئۇچرىغانلىقى ئاشكارىلانغان ئىدى. 2 كۈن ئىلگىرى ئىستانبۇل 11-يۇقىرى دەرىجىلىك جىنايى ئىشلار سوت مەھكىمىسىدە داۋاملىشىۋاتقان دېلوغا قاراپ چىقىشتا، تەپتىش مەھكىمىسى دېلوغا ئالاقىدار ھۆججەتلەرنىڭ سەئۇدى ئەرەبىستانغا يۆتكىلىشىنى تەلەپ قىلدى. ئەنگلىيە باش مىنىستىرى بورىس جونسوننىڭ ئېيتىشىچە، رۇسىيەنىڭ ئۇكرائىنانىڭ ئىرپىن ۋە بۇچا شەھەرلىرىدىكى بىگۇناھ پۇقرالارغا قارىتىلغان ھۇجۇملىرى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ۋە ئۇنىڭ ئارمىيەسىنىڭ ئۇرۇش جىنايىتى سادىر قىلىۋاتقانلىقىنىڭ يەنە بىر ئىسپاتى ئىكەن.